چون جوڑ بی، ہاں۔ من وت ایشی جوڑ کنے۔ تو جی۔ کل حیران بیت کہ تو وت مطلب راکٹ ءَ کہ ترا مطلب ایشی بارہ علم ہچ نہیں۔ تو آ گوشتے کہ من ایلون مسک ءَ بازیں مطلب کتاب داتا کہ اے میتھڈ راکٹ جوڑ کنانی ہاں۔ مطلب واسطہ۔ تو گوشتے کہ مطلب من یک دو ہفتہ مطلب ہمیشی کر رواں گوشے کہ تو مطلب اے بک ریڈ کتا۔ ہاں۔ تو ایلون مسک گوشتا کہ آ من اے کل ریڈ کتا۔ تو آ سائنٹسٹ گوشتا کہ من حیران بیت کہ مطلب چون جذبہ و جنون استے کہ راکٹ اے مطلب آڑا اے تمام بک ریڈ کتا، وانتا۔ تو گوشتے کہ ایشی مین پوائنٹ اے اور مطلب ایلون مسک راکٹ ءَ جوڑ کتا۔ جی۔ تو ساری دنیا مطلب حیران حیران بوتا۔ بوتا کہ مطلب چون اے راکٹ جوڑ کتا۔ جی۔ تو آ گوشتے کہ ٹیلنٹ is every thing. ہاں۔ تو ٹیلنٹ بیس ءَ آ مطلب دنیا ءِ امیر تر آدمی جوڑ بیت۔ جی۔ آ گوشتے کہ منا پیسہ وغیرہ ہچ مطلب کار نہیں۔ من مطلب ایشی منی خواہش ہے کہ یوتھ مطلب بیکم مور ٹیلنٹڈ اور گین ٹیلنٹڈ، گاٹ ٹیلنٹڈ۔ ہاں۔ تو ایشی بیس ءَ مطلب اگر من دومی مثال ءَ دے چائنا۔ ہاں۔ آ مطلب گوشتے کہ degrees are just papers. ہاں۔ In future they are just papers. تو گوشتے کہ مطلب منی یوتھ ءَ مطلب ڈگری وغیرہ ایشیا مطلب باز مسئلہ استے ہاں۔ پڑھائی یا ایجوکیشن لحاظ ءَ ہاں۔ منی خیال۔ تو آ گوشتے کہ من مطلب کسانے کاٹیج جوڑ کتا ہاں۔ کہ every one hair got talent اور میک سکلز ہاں۔ And work on this cottages, work hard. تو آ گوشتے کہ مطلب اے کاٹیج ءَ مطلب یوتھ کے سکل ڈیولپ کتا، ٹیلنٹ کتا، مطلب ایشی ٹریڈ برابر بیت۔ ہاں۔ اور چائنا ٹریڈ مطلب انچو مطلب برزا بیت، انچو ہائی بیت کہ ایشی مطلب ڈگری وغیرہ ہے یا ایجوکیشن وغیرہ ہچ مسئلہ وغیرہ نہ بیت کہ من مطلب دومی نیبر ءَ اور امریکہ یا کمک کے لون ءَ مطلب واسطہ انچو مطلب ہے کمک دا۔ دومی یک ملک استے ایشی ءَ مطلب لون مسئلہ بیت۔ جی۔ آ ہمسایہ ءَ گوشتہ کہ منا کمک کنے۔ مطلب کس ہمسایہ ایشی کمک نہ کتا۔ دومی انچو کتا کہ کاٹیج جوڑ کتا۔ اور ایشی یوتھ ءَ مطلب پروموٹ کتا کہ وتی ڈگری ءَ بلے ٹیلنٹ ءَ مطلب ورک کنے، اسکل ورک اسکل ءَ ڈیولپ کنے۔ اسکل ءَ ڈیولپ کنے۔ تو ایشی پد اے مطلب ایشی ٹریڈ برابر بیت، کنٹری پورے بیلنس بیت۔ اور مطلب نو ہما کنٹری باز ڈیولپ کنٹری بیت، ہاں۔ ٹیلنٹ بیس اور وتی یوتھ بیس۔ جی، باز جوان۔ جی شرپ داراں، لازم ٹیلنٹ و مدد ءَ کمک کنگ و ہم پروموٹ کنگ المی، تو اے حوالہ الما کار کنگ لوٹی و اے ہر چارگ لوٹی کہ مردم ءَ کوام وڑیں ٹیلنٹ استے، پرچہ کہ دنیا توکا پدا سائنس و میٹیریل حوالہ ترقی بی، بلے آئی پشتا یک انسانی سوچے بی، انسانی صلاحیتے بی، انسانی فکرے بی، تو ہا پدا ہما چیزاں استعمال کن۔ لازم انسان وسائل، ذہنی وسائل بی یا فزیکل وسائل بی، آ دیما رو، تو لازم اے دگہ چیز پدا مٹیریل مختلفیں شکلا جوڑ باں یا نوکیں شکلا دیما کاں، تو اے الما چارگی۔ غلام جان، مئے پروڈیوسر عبدالمنان دیوار صاحب ہم جستے ہیں کہ باز مردم فورس کن وتی چکاں، حالانکہ یک ناوانندگی مئے چاگردا مجبوری ہیں، باز نزاناں، انچو کہ اش کناں کہ پلان یہ چک ڈاکٹر یا پلان یہ چک کوان شعبہ زورتا یا پلان کارا زر زیادہ ہیں، و آئی مجبور کناں کہ بھی اے کاروبارا بکن۔ کاروبار والا بچارے بھی وانگے والا اے نچاری کہ آ مرد یا ما بچک یا جنک آ شعبہ شت کن نہ کن، آئی نمگا شوقی ہست نہیں یا آئی ٹیلنٹ ہست نہیں کہ آئی ضرور یہ کارے اسٹارٹ کنے یا وانے، تو ایک مزنیں وقتے لگی، مزنیں ٹائمے لگی، او ذہنی سوچے۔ تو اے مئے معاشرہ توکا عموماً سک گندگ بی، بابت اگہ چیزے گوشے۔ ایشی حوالہ ءَ ہمیش انت کہ مطلب ظاہر ہے ما شروع ءَ شہ گپ، ہمے گپ جتا کہ تئی ٹیچر بہ بی یا کہ تئی مطلب پیرنٹس بہ باں، آیانا بھی ایجوکیٹ کنگ ءِ سک ضرورت است انت کہ تو آرا بھی ایجوکیٹ بہ کن اور آرا اویئرنس بہ دے کہ دنیا ءِ تہا اگر تو لوٹے تئی اولاد ایکسل بہ کن، جی۔ دیما برو، یک نامے پیدا بہ کن، گڑا آرا تو الاؤ بہ کن کہ ہما چیز ءِ تہا، ہما شعبہ ءِ تہا کہ آرا انٹرسٹ است انت برو۔ نوں مئے چاگرد ءِ تہا اگر تو بچارے، مرچاں باندا ہما شعبہ انی تہا کہ ساری ءَ پیرنٹس آں الاؤ نہ کرتا۔ لیٹس سے میوزک ہیں۔ ما وتی جندے چاگرد ءِ تہا گندگ ءَ اوں کہ پیشا مخلوق ءَ الاؤ نہ کرتا، مخلوق ءَ ریز کہ آرٹسٹ جوڑ بہ بی یا میوزیشن جوڑ بہ بی یا سنگر جوڑ بہ بی، بلے نوں آہستہ آہستہ کلچر الاؤ کنگ ءَ۔ جی۔ گپ ایش انت کہ اویئرنس ہے نا، اویئرنس کہ حتی نوں مخلوق سمجھگ ءَ انت کہ بھئی دومی شعبہ اور دومی فیلڈ ہستاں کہ آئینی تہا بھی مردم دیما شت کناں اور کامیابی کرت کناں۔ ما ساری ءَ بھی ہمے شمارا مثال دا کہ باز انچیں شعبہ ہستاں نوں مئے چاگرد ءِ تہا کہ اے شعبہ آئندہ ڈیکیڈ ءِ تہا، ہاں۔ اوبسلیٹ بنت۔ ہاں۔ مطلب آئی ترا مردم، مطلب ضرورت پیش نہ بی۔ ما انو شمارا گپا بجنیں کہ گڑی ہیں۔ گڑی موبائل ءِ وجہ ءَ تو پچا باز یکی شوق ءَ دستا کن الگ ہے، بلے ترا ٹائم ءِ واسطہ نو دستا کنگ ءِ ضرورت نہیں۔ ترا موبائل گون ہے، گڑی آبسولیٹ بوتا، کیلکولیٹر ہے، یا تی ساری ءَ ٹیلیفون بک بوتا۔ ہر یکے کرا کسانیں ٹیلیفون بکے بوتا، ای جیبا بوتا۔ فون کنگی بوتا تو کشتا مردم نام ءَ را پٹتا اور ہمے بٹوا نی تا پیشا ٹیلیفون بک جنگ بوتا، لیکن آ آبسولیٹ بوتا۔ نو گپ ایش ہیں کہ مردم ہما کہ آؤکیں وقت ءِ ضرورت ہے، ہما نیمگا وتی گونڈو ءَ راہ بداں اور آئی ٹیلنٹ ءَ فائنڈ آؤٹ بکن اور آرا بلی کہ وتی ٹیلنٹ ءِ نیمگا رو۔ باز جوان۔ صائمہ تو چی گوشے آخرا گڈسرا کہ ٹیلنٹ ءِ حوالہ ءَ مردم فورس مکنن وتی چکاں، ہما شعبہ کہ شوق استے ہمانے کو موٹیویٹ بکنن، بے پرچے وقت ہم کم ہے تو یہ حوالہ کمو گپ بجن۔ سر، یک مطلب گپ استے کہ آپ کی جو تقدیر میں لکھا ہے، اس کی خواہش پہلے سے آپ کے دل میں ڈال دی جاتی ہے۔ منی خیال ہے یک چک اگر تو مطلب نوٹس بکن، آ مطلب وتی ٹیلنٹ ءَ کسانیں عمر ءَ شو کنے۔ مطلب ایشی اگر پینٹنگ وغیرہ شوق استے یا دومی یک شوق استے تو آ وت مطلب ایشی کسانیں عمر ءَ مطلب شو کنے۔ تو منی خیال کہ پیرنٹس ایشی ءَ پروموٹ کنے، نہ کہ فورس کنے کہ تو ایشی انجینئرنگ ءَ یا ڈاکٹری ءَ یا انچو مطلب شعبہ مطلب رواں کہ آ ضروری یا اے معاشرہ ءِ حساب ٹی۔ منی خیال ایشی ٹیلنٹ ءَ نوٹس بکن اور ایشی شوق ءَ مطلب شوق بیس ءَ ایشی مطلب ہمیں تعلیم ءَ دے یا ہمیں شوق مطلب کہ تو وتی شوق ءَ کا۔ اور دومی استے کہ مطلب منا خیال ہے کہ بلوچستان ءَ انجینئرنگ یا ڈاکٹر یا مطلب دومی کس ءَ ہچ اہمیت نہیں۔ پرچے کہ ایشی مطلب واسطہ جاب وغیرہ باز کم بیت۔ اور ایشی کہ دومی اگہ من گپ جاں ایشی بارہ کہ باز حوالہ اگاں چارگ بی کہ مردم فورس کنن کہ انجینئر شعبہ، بلے ہر شعبہ توکا منی لا مردم زانتکار بی، تجربہ کار بی، آ لازم آ اسکوپ ءَ وت پیدا کن۔ غلام جان صاحب، ما لوٹیں کہ بازیں گپ بی، بلے مئے وہد مارا مون نہ داں۔ تئی لک محنت کہ شما اتکے مئے مراگش سمبھائیں۔ صائمہ تئی باز باز مہربانی۔ مہربانی۔ شرفداراں، ٹیلنٹ یا کیریئر کونسلنگ ءِ حوالہ ءَ موضوع سرحال اہم ہیں۔ یا والا بازیں گپے مئے ذہن توکا استیں، بلے وہد ءِ کمی ءِ سبب ءَ تو لازمی ہے اس